بس مان دنيا سڄي ڏسي ڇڏي آهي هن عمر ۾. سو سائين اهو ٺٽي جا ماڻهو جيڪي نشو ڇڏي وڃن ته پوء ڇا ٿيندو؟ نشو ڇڏي وڃن ته پوء ماڻهو خوشي ٿين ٻيو ڇا ٿيندو؟ خوشي ٿين. نه هاڻي به پاڻ کلي ٿو بيٺو ته نشي کان پوء ڇا جمپ ڏيندي ڇا؟ بابا هي سڀ کلن ٿا وٺا ڏس هي به کلي ٿو هي به کلي ٿو ته بزرگ سڀ کلن ٿا نشو ڇڏيندا ته خوش ٿيندا سڀ خوش آهن هو پويون تنهنجي هو تنهنجي پويون کلي ٿو بيٺو اهو هي مٿي ويٺو اٿئي ڀت تي اهو به کلي ٿو ويٺو هي نشي ڪرڻ وارا ته خوش لڳا پيا آهن ٻيو ڪو جواب ڏي نه ڀاء. سائين. الله نشو ان کي ڇڏائي. پنهنجي وس جي ڳالهه ڪونهي بابا. ها سائين توهان ڀلا پري کان کلو ٿا ويٺا. جي جي. ٿوري سائين رهنمائي ڪيو اٿئي جيڪي نشو ڇڏي وڃن جي. ٺٽي وارا ماڻهو ته پوء ڇا ٿيندو؟ پوء معنيٰ خوشي ٿيندي معنيٰ سٺي ڳالهه آ. خوشي ۾ ته سڀ کلندا هاڻي به ويٺا نشي ۾. نشي ۾ ڪونه کلندا. هي سڀ کلندا ويٺا هي ڏسو هي ڏسو اور هڪ پري کي کلندي چي اور ڏسو ڪٿا نشو ڇڏي وڃن اسان جو نسل سٺو ٿي وڃي. اسان جو نسل صحيح ٿي ويندو جي نسل نشو ئي هوندو ته پوء نسل خراب پيو ٿئي. اڇا معنيٰ نشو جيڪو آهي سو نسلن کي تباهه برباد تباهه برباد پيو ڪري. برباد ٿو ڪري ڇڏي. اها ڳالهه توهان ڏاڍي ڀلي ڏني آهي ته بابا اهو نشو ڇڏيو ته جيڪو آهي سو نسل اسان جا پيرن تي بيهن. ها نه صحيح ٿي نه. ائين نه پر جي وري پڇندا نشي واري کان ڇو بابا پيرن تي نه بيٺو آهيان ڇا؟ پنهنجي پيرن تان گهمان ٿو تنهنجي ڄنگهن تان ٿو گهمان ڇا؟ پوء ڇا جواب ڏيندو؟ هو جواب ڏيندو ته بس پوء هاڻي ڇا ڪنداسين ان کي پنهنجي جنم وڃائيندو. توهان وارو سوال جو مان ڪيانس ته سائينء مون کي چيو ته سائين جيڪو نشو ڇڏيندو ته اهو پنهنجي پيرن تي بيهندو. هو چوندو مان پنهنجي پيرن تي ته بيٺو آهيان يا تنهنجي پيرن تي بيٺو آهيان. ڀلي هو پنهنجي پيرن تي بيٺو آهي پر تباهه آهي. برباد آهي. اڇا. ها. پيرن تي ته هوندو آهي پر معنيٰ برباد آهي نه تباهه آهي. نشي وارا ته چون ٿا تون نشو ڪري ڏس نه ڪهڙو مزو آهي. برباد ڇا جي اسان ته آباد آهيون تون برباد آهين نٿو نشو نٿو ڪرين. نه. اهو جواب ٿا ڏين. ڀلي جواب اهي ڏين پر اهي غلط آهي. چي ڪري ڏس ته مزو اچي توکي زندگي جا مزا وٺ. آئون ڪندوس ئي ڪونه ٻين کي به اهي هدايت ڪندوس بابا ان کان بچو سٺي ڳالهه آهي. بابا توهان ڪجهه چوندو ڀلا ڪجهه ئي نه توهان سڄڻ تون کلي ٿو.